چہ دا اللہ مخلوق دے دا اللہ پزمکا دا اللہ نظام غواڑو بے خبر سر متفق یو کنے ستاسو نہ تپوس قوم دا زمک دا چا دا اسمان دا چا دے منگ دا چایو نو نظام دا چا پکار دے نظام دا اللہ پکار دے منگ پا اغا جمہوریت چدا پیڈیم جوڑ شوے دے وہی جمہوریت پکار دے پی ٹی آئی وہی جمہوریت پکار دے کچھ پکم جمہوریت کے شریعت نشتا پکم جمہوریت کے عدل و انصاف نشتا پکم جمہوریت کے دا اللہ حکمنا او دا پیغمبر طریقہ نشتا نو چکم دا شیطان نہ پنا غواڑو دغشان دا بے شریعت جمہوریت نہ پنا غواڑو غیرت مندو یو لاکھ سلیری زر پیغمبران راغلی دی او دا اوغی پا مقابلہ کے نمرودم و قارونم و فرعونم و ابو جہلم و دا فرعون ایجنڈا داوا چی زما حکومت بھائی دا نمرود ایجنڈا داوا زما حکومت بھائی دا ابو جہل منشور داو زما حکومت بھائی خود یو لاکھ سلیری ذرا پیغمبرانو منشور داو ان الحکم الا للہ دا اللہ حکم بچلے گی دا چا حکم بچلے گی دا چا حکم بچلے گی نن پیغمبر دا دنیا نہ تلے اقا مطالبہ اغ نارا اغا مقصد جماعت اسلامی را غستے رے چا ان الحکم الا للہ حکم با صرف دا اللہ چلے گی لا طاعت لمخلوق فی معصیت الخالق دا اللہ پا معصیت کے دا ہچا خبر نمنو نہ دا ٹرمپ خبر منو نہ دا بائیڈن خبر منو نہ دا وطن دا لیڈر خبر منو نہ دا وطن دا جاگردار او دا سرمایہ دار خبر منو زمنگ دا ننئی جلسے اعلان دا دے زمنگ دا ننئی جلسے پیغام دا دے چ ان الحکم الا للہ حکم بد اللہ چلے گی دا بلچا حکم منو دلو تا تیار نیو جیلونو تا تیار یو پانسی قبلولو تا تیار یو شہادتونو ورکولو تا تیار یو سر او مال شندلو تا تیار یو خود اللہ نا علاوہ دا دا عزت تن دے دا بلچا تا ٹٹولو تا تیار نیو دغه جماعت اسلامی پیغام دے زما محترم ورنو صحابہ کرام غریبانانو صحابہ کرام په نوستو کې سبقونه نو ویلی صحابہ کرام سرا ټینګونه او جازونه نو خود پیغمبر په دین غیرت کو الله دنیا مورکا او آخرت مورکا دا پیغمبر سره ہجرت کو دا پیغمبر سره دا بدر دا احد دا حنین او دا تبوک سپر اکرے اللہ رب کریم دا حضرت خالد دا تورینا شام پتھا کا سعد بن ابی وقاص ایران پتھا کا طارق ابن زیاد ان لس پتھا کا موسیٰ بن نصیر افریقہ پتھا کڑا دو ولو سکالو الک ابن قاسم کراچی ترا رسیدلیو او اللہ رب کریم دا وعدہ پورا کڑا چہ وقل جا الحق وذهق الباطل ان الباطل کان زہوقا باطل دو رکے دو دا پارا باطل دے شکست دا پارا ننم کمنگو تاسو دا اغد پیغمبر دا دن باندے ملاترو کو غیرتو کو نظمن غلامی با ختم شی او پا مشرق او پا مغرب با ستاسو حکومت قائم شی لکہ دادا اللہ وعدہ
دا صرف دا مدینی و دا مکی دا خلق سرنوا دا ستاس سرم دا جو انتم الاعلون ان کنتم مؤمنین تا سبا کامیابی حکلون دا ایمان دا رنان منور کئی لما محترم رنو اللہ گواکم دا جماعت اسلامی دستور دے پا اغا دستور بانی دا پارٹی چلی گی چپ دے جماعت اسلامی کے منگا خلق ذات طرف تنرا غواڑو منگ تاسو سید مودودی طرف تنرا غواڑو منگ تاسو سید منور حسن طرف تنرا غواڑو منگ تاسو قاضی حسین احمد طرف تنرا غواڑو منگ تاسو سراج الحق طرف تنرا غواڑو منگم دا اللہ دین ترا غواڑو دا پیغمبر علیہ السلام شریعت تم را غواڑو زکا چھ پا دغ دن کے زمنگا استاسو دا دنیا و دا آخرت کامیابی دا دے مقصد دا پار تاوست را غلیو چھ دن لارو نو امت خوو خود لاس نا انلس لارو سمرقند لارو بخارا رانا لارو بغداد رانا لارو بنگال رانا لارو کشمیر رانا لارو پلسطین رانا لارو یو دا سلو برابرو او سل دا زر برابر مسلمانو خوچ پا دین برابرو او چی دین تلارو توری زیاد شوی فوجون زیاد شو تینکون زیاد شو ایمان لار غیرت لار عزت لار شملے لارا منبر لار محراب لار پردے لارا دیو جنرنو اے دا جنوبی ازلاو غیرت مند رونو اے زما مروتو اے زما بنوسو اے زما بٹنو اے زما وزیرو اے زما مسودو اے زما داوڑو اے زما بنگشو اے زما خٹکو اے زما پریدو رازی چی پا دن منگولے ولگو پا دن کے کامیابی دا دا دنیا ہم کامیابی دا دا آخرت کامیابی دا عادت مومنانا چلن ہے آجزانا تکلم غازیانا سیاست پا مردانا تقدس آشکارا سراج الحق ہمارا قائد سالار ہمارا سراج الحق ہمارا قائد سالار ہمارا سراج الحق ہمارا نقیب نصرت دی ہے نوید فتح مبین ہے بلا کا مرد زما سیاست او دے پی ڈی ایم سیاست کے پرق دے زما سیاست او دے پی ٹی آئی سیاست کے پرق دے زدا وائم چ زما بچے دے دا ایمان پر نور منور شی دا والدین و تابے دار شی زدا وائم چ زما دا مور او دا خور پر سر دے دا ایمان لپٹر شی او دا جنت حور دیتی جوڑ شی ز مدرسے آباد غواڑم ز جماعتون آباد غواڑم ز دا چیف جسٹس فلاس کے دا انگریزی دا کتاب پزے باندے قرآن غواڑم ز اغد خلافت نظام غواڑم پاکستان کے اغد خلافت نظام غواڑم چرش پہ پتے روکے دا وقت حکمران اللہ تا پسجدہ پا جڑائی چا سو گوگے